اماں میں تیݙا آخری سلام کرݨ آیاں۔ شاعر ٻہوں سوہݨا بند لکھا ہے، رو رو کے ٻیٹھا آہدا ہے، تیݙا چھیکڑی کرݨ سلام آیاں، ٻیا آیاں کرݨ سوال اے، میکوں معاف کریں۔ تیݙیاں دھیاں نونہاں گھدی وینداں سفر وچالے۔ رو رو کے ٻیٹھا آہدا ہے، ہک دھی بیمار ٹکائی وینداں، اوندا رکھسو آپ خیال اے۔ میݙی ماء جو ہیں تیکوں ݙسݨ آیاں، میݙا وطن تے ولݨ محال اے۔ مکاݨی او قافلہ غریب دا ٹرا ہے۔ اوں ڳلی وچوں پیا گزردا جتھاں نبی دی قبر ہئی، یا کنڈ پچھوں ہکل آئی اے، عباس گھوڑا روک۔ غازی گھوڑا روکئے، آواز سنڄاتی اے، زمین تے دھرک مارئے، قدماں تے ہتھ لائے، اماں حکم، کیوں رکیندی ایں؟ عباس میݙے نال آ، سامݨے نبی دی مزار تے میں تیݙے نال ہک ڳل کرݨی اے، ہک وعدہ کرݨا اے۔ انوں غازی نوں ماء لے کے ٹری اے، جیویں ٻیٹھی ہئی عالیہ سئیݨ۔ اکبر میکوں ݙسا قافلہ کیوں رک ڳئے؟ آہدا اے اماں، ݙاݙی ام البنین چاچے غازی نوں نبی دی مزار تے لے ڳئی اے۔ آہدی اے اکبر محمل ٻلہا، میں عباس نوں لین ویندی آں۔ یا حسین زین توں دھرک مارئے، عالیہ بھیݨ محمل کوں زینت بخشے رہو، میں ہݨے عباس نوں لے کے آنداں۔ علماء لکھدن، جݙاں حسین رسول دی مزار تے آیا ہے، کیا ݙٹھا ہے؟ بی بی ام البنین دیوار نال پیشانی لا کے روندی ٻیٹھی ہے۔ غازی ٹکراں ودا مریندا ہے، حسین ہاں نال لایا ہے۔ ماء کیڑھی ڳل کیتی ہئی جو دیواراں نال ٹکراں ودا مریندا ہے؟ آہدا ہے، مولا حسین، میکوں اماں نبی دی مزار تے گھن آئی ہے، میرے دوئیں ہتھ نپ کے نبی دی قبر تے رکھے نا۔ آہدی ہے، عباس، میکوں اسے نبی دی سونہہ چا ݙے، کربلا میݙے حسین نوں چھڑیسے نہیں۔ عباس مینوں قسم چا ݙے، میݙی زینب دی چادر دی حفاظت۔